کیپٹن روح اللہ شہید آرمی نا ہمو بہادر سپوت آتیٹی شامل ءِ، ہراکہ دہشت گرد آتا خلاف دا بھاز بھلا بھلا جنگ آتیٹی کئی معرکہ غا تیٹی بشخ ہلسا دہشت گرد آتا عزائم آتے مشٹ کرے۔ 24 اور 25 اکتوبر 2016 نا نیامیکا ننکان دہشت گرد آک پولیس ٹریننگ سینٹر کوئٹہ غا حملہ کریر، ہراٹی کہ پولیس ئنا 600 بندغ زیر تربیت اسرک۔ آپریشن نا حکم ملنگ تون ہی کیپٹن روح اللہ اسالٹ گروپ آتے تشکیل تسک اور تینٹ گروپ آتا کماش گری ءِ کرسہ آپریشن ءِ شروع کرے۔ زی ہنا منزل آ موجود دہشت گرد آتے کھسفسہ او گڑا ہمو کمرہ غا مستی ودا، ہراٹی کہ 150 معصوم و بندغ یرغمال اسرہ۔ زندگی و موت منہ قدم نا مونا اسر، مگر دا ننا بہادر من جان بازم نا نعرہ ءِ خلسہ دہشت گرد آتیا جلہو کرے۔ موت ءِ تینا مونا خنار تو دہشت گرد آک تینے خودکش دھماکہ کرسہ جہندم آ زو اس سر کریر، ہراٹی کہ ارے دا وطن نا بہادر مار شہید مسک، لیکن اونا قربانی سدا معصوم آ جان آتے بچفے۔ فرض اتو تینا لگن، جرات و بہادری اور بے مثال جذبہ حب الوطنی نا اعتراف اٹی صدر پاکستان کہ ارے کیپٹن روح اللہ شہید ءِ تمغہ جرات اٹ نوازا۔ شہید ئنا اعزاز ءِ اونا لمہ وصول کرے۔